محمدی دانے، واہ واہ۔ منی خاصیں سنگت، باور کن تو، منی حبر حضوره۔ محمدی چون نه، بابا۔ دژکام، آقای دژکام پرستار۔ ادا هیچ کس نیست۔ باش، جا یارو۔ زان چی لوٹه؟ بگو بابا جان، کی شما ره بگرم؟ تو گوشے کہ تہ من رسون پانگ تو، منی واہگ شیگیں کہ تو تلفن ہانہ بگر، من زنگ جنوں ملکا، من پہ چوکان زنگ جتہ، من پہ دگہ کاری اہتگوں۔ زانتوں، پہ مریض گوشے۔ من نوکی پہ شمی مریض بوتگوں۔ تنی وہدی 18 بہر رپتگ شمی مریضوں چارتہ۔ بابا تو چیے گوشے؟ من مریض نگوشوں وتی، من یہ دگہ می ہمساہگ گوشوں۔ آدگہ تحت بیچارگ یک سرہ درد کشی۔ دل نہ منیتن۔ تو بیا بچاری یا گوانک کن پہ دکتر، یا بگری ما و گونی حبر کنو دکتر گوشون چیم پیش آمدی، بیچارہ گو ما دردیں۔ برو بچہ، نگوشتوں۔ تو درستانی ہزم خدا بندے چک جایتے۔ جستی چہ تو ہستیں۔ ہاں، بگوش بارے۔ تو چند نفری بالا سریه؟ من؟ یک شاہی بیچارگی۔ ہاں، تو گوشم من باز تکرار کنم پشیگ و آیگ و آیگ و آیگی درداں۔ باور کنم من تا ای راہ رو نرو، من دل پہ درد بی۔ ہر کہ چیر کہ چی حال درد کشی، منی اون تر دل سیاہ کنم۔ باور کن مردم بنی آدم دلی نسگی، من ہی بیمارستان وش نبیت۔ زنگو کہ بجن پہ دکتر۔ ہنچی ہبر کنه شمبل۔ تو گوشه من پہ دکتر زنگ بجنوں کہ الو، الو دکتر، جلدی، جلدی بیا، مریض ہنچو بدحال ایں۔ بابا مریض وتی کار زان، دکتر وتی کار زان۔ و زانی کدی بیتیں۔ تو اینکہ جوش یدگہ مریضان مجن شمبل۔ تی وتی مریض وت بزگ، بزگ وپتہ ہچ ہبر ہم نکنتیں۔ بل دیگہ منه۔ برو۔ یعنی مشمئی سنگتی ہمین کرنا ارزی، من تر رو جتہ برو بچارے گی۔ برو دگہ کلام وری مکن دگہ۔ چون کنوں دگہ؟ شر۔ روا ہاں پہ دل سیت کہ نہ روا۔ ثوابی روپہ۔ بلے شی کہ واجہ ای کار اگہ گناہی بو، آ بیچارگ درد کشی، شیان دکتر صحیح نکنتے۔ گناہی بو شی کی گردن ای درد کشه؟ شی من نزان۔ وتی گو تلفن۔ الو؟ واجہ، ہمی دکتر لطیفی بگر، ہمی جراحی مردانی وصل کن۔ منتوار۔ ہنی دکتر چی بگوشم بیه؟ آن دیگه بیا۔ الو، سلام واجہ دکتر۔ شما ای درستین بیمارستان و دو پرستار یک ہدای ہنچو اشتہ و رپتگی۔ باور کہ زیتر من چارم ہدا شان نگہبان تو بس۔ ہان دیگه۔ واجہ، شان اگہ تو صحیح بہ، شان تر صحیح نکرتہ، شان پہ تو در کنہ یا نہ؟ تو بزان تی ہبر نزورن درشہ نکنہ۔ بلے دیگه من ہمشی و شما جلدی پہ کہ بیای شما۔ ہو، گڑا کئے پہ من زنگ جتہ؟ واجہ، من کہ سرپد نہ اوں کئے بوتہ۔ من سجہیں وہد ہم بوتگوں، من کسی نہ دیتہ۔ شما پہکاں کہ ہچ چیز نہ زانے۔ گڑا کئے بیمارستان گوانکو زرتہ پہ من گوانکی جتہ کہ بیا و من گوشتہ حق کہ تی پہکیں پرستاراں تنبیہ ببن۔ گڑا شما شک کئے بوتہ؟ شما شک شعبہ بلکہ بازرس کسی آتہ؟ چیت گوہ؟ بازرس؟ واجہ ہاں، یک دمی منا ساروش نہ ہتا۔ تہ من سار کو مردمان پہ یہتہ تا۔ تہ من رپتوں دم در شم پہ یہتہ تا۔ نہ کنے ای بازش شم در ہمی مردمان یہتہ بی۔ دیر کن۔ ہاں، چیم کنے لالا؟ انا ما اود کم معطل بوتگ، ادا معطل۔ تو یک بر پہ من دلمو تی مریض کش مئیگیں۔ وت گپڑی دوا نہ رپتہ پد دپ داروان اوشتاتگہ۔ بلے با من رپت شما داروان اشتباہی داتہ مارا۔ او چونہ کات زن تو پانک دکتر نہ برتہ؟ بلے من رپت دکتریا۔ دکتر سر شلوک ات، مریضاں باز اتاں۔ مریض بازیں، دکتر کمیں، واجہ ما ای حساب کتاب نزانت۔ بلے من ترا دگہ جست کناں، تو کہ نرپتہ پیش نداشتگن دکتر، تو چون زانت اشتباہاں؟ ہے لالے، من رپت ودن دکتری پانگا، ہمیں نگہبان دفتر ہستیں دکتری۔ شی داروان ما پیش داشت، گوش ہمشان داروان۔ دگہ ما ہمشی خبر سیت کو دگہ۔ دگہ ما رپتیں۔ رپتیں وداں مریض تازہ شہ اتاق عمل در کرتت۔ شمی مریض؟ ہاں، تازہ شہ اتاق عمل در کرتت۔ بعد مرا داروان دا۔ تو ہم داروان وارین؟ ہاں، وارین تو ما گندی دوارہ بیہوش۔ بعد دگہ پرستاری داروانی چارے، گوشی، نہ بابا، یہ داروان وابی داروان ترش داتگ اشتباہی۔ واجہ، اگہ منی ہبر زورے، من گوشوں ہچ پہ نگہبانی ہبر، پہ پرستاری ہبر، پہ ہچ کسی ہبر غیر دکتری من شو مبے۔ پچی کہ آنی کار دگہ کاری، دکتری کار دگہ کاری۔ واجہ، پہ من دل چوش کن۔ مئی واجہ نوبت نرسے۔ شاہی روزکار۔ منو ندو۔ ہمشان دمار زودتروک۔ یہ گولیان گندے شپی یکی۔ شان ہر 6 ساعتی دیگش۔ نہ، نہ، تو منتوار۔ شان دے منه۔ بچا، من دگہ تپانک دکترش مبرون و دکتر و من مگوشی کہ من چونش بدون شاہی، من چو سیت کہ نبون۔ ای بندہ خدا اون دی چونه۔ بچا، من نتونم شاہی دگہ درد مجان بدون۔ پان دکتر سک شلوکیں۔ و پیگ مکنه چی برسی۔ اگہ پانگ ای دکتر شلوکیں، من گوانک جنون دگہ دکتری۔ باور پہ خدا کنے، من پہ وتی چمان پہ دکتری شمارہ و نمبرہ ہمو لکھتگ اتاں۔ من دیستاں۔ دہ بخش می۔ من زنگ جا دکتر نیست۔ من گو تو چونکا کنی آیان نہ، پہ دکتران یا ریتاں مریضان شارے۔ آیان یا آیان بلے نزانم مار چونه۔ منی درد من زانو واجہ، تئی درد تو زانہ۔ ہنو ہم من رو پیش دارو۔ تو بچا چون سچاری۔ سری شلوکت پان دگہ دکتری رو۔ واشن واجہ، منتوار۔ تو ہم واجہ دوانہ بگیر، بیا من ہمو پانک دکتروں۔ انشاءاللہ ای سفر رد نہ، بلے دکتر بیا۔ باش۔ باش۔ نو واجہ مرد گو کہ من دوا وارینتہ و مریض واجہ پہ بیہ کپتہ بجاشی کہ پسار بیئیت۔ نو من بروسہ نکو، من گو حق من دکتر پیش داروں۔ رپتوں واجہ دکتروں پیش داشت۔ وتی دوایان و بلے 30 نفر اوشتات سر سپتہ۔ من گو ای سیاں مغرب اگہ منی وقت و ٹیم برسی۔ من دید نہ۔ منتوار و شام بلے پنچمی چاہیں۔ ای ششمی ہم بو۔ تو زانہ نہ ما دگہ چیزی نیم چاہی دگہ چاہی ورے من تو۔ واجہ 30 نفر 10 دقیقہ بگوازین کیر واقع کن۔ این چیئن دستی ترندت ماشاءاللہ، خدا عمری بدہ این دکتر۔ 30 نفر بگوزی تو برو تو مداوا بی تو بنویسی چیش پکارن کئے واکن۔ روان دگہ ملک دکتر یارا۔ مارا وت چوشیں زبردستیں دکتر ہستن۔ یعنی من چمان در رہتن۔ دگہ نورس گوش دارے۔ شما پاک کن درست گوش دارے۔ جان چون بو؟ من کہ نہ رپتوں، من دفترچہ دا من لوٹت بگوشم دردی ہے شاہی ہے۔ من نگوشتگہ دارو نوشت۔ دفترچہ من ایر کو دارو نوشت۔ چنکہ من گل بوتوں کہ اوہ، چی چنکہ ترند تیزیں زبردستیں مریضے۔ واجہ درسی وانتہ۔ چونکہ یار جان نہ تل کاپہ من اندی و تو ٹیم بہ بگوازینی۔ ہنچے کسی کہ درس بوان، مریض ندارم بچہ تو۔ میش می دکتر کو برو بازیں پرستارے نہ۔ میش می دکتر ہچ ہم نکپتہ بے مرو۔ شما ہزار گپتہ مروچاں باز دکتر پرستار مروچی رویتے۔ ارشی چند تو میاد مان با در با، مان با در با، ہنچ کو ہچ نچارہ۔ سلام۔ سلام۔ او واجہ دکتر جان، می مریض چونه کو ببارے؟ تی مریض تی چمی دیمے وشه، خوبه، چون انت؟ نہ، دگہ ہمے تاریخی سے گوشو کہ مار مرو مار را در کن دگہ۔ نہ، پہ امیت خدا مرہز مروچی، فقط ہم برے کارباران تحریص بگیشین۔ برے ما آگرہ یا تا ہیچ چیزش نبوه۔ او نورس، زو کن پوچانی گور دے دگہ۔ ہاں، ہاں، ہر چی ہر جمع کنی۔ پولکان ہم بعد پاک تهران ما چی کن، بہر کنو۔ جمعش کن۔ الو مروارید جان، چونه؟ حالت خوبه؟ زوجوره؟ سلامته؟ مشت خوب دلسیاگ و دوری و دیدگ نه؟ پهل کنم نا۔ شنبل در بوره. نه که هنو دکتر یه گوشتی که شاهی مرخصه ره، همای کارانم کنده بگیشی، انشالله مان بیای همان کو. دمین بو شایدان دیگه. چون بوته؟ خبری گو شنبل داره گو من یه شینی. ماسی؟ ماسی چون بوته؟ هنو چونه؟ ہما قلب انتی نه؟ ماسی قلبه؟ هنو کجا ماسی؟ شما یک سال دیگه جایی. ناکو باران برته. من شین دیگه هیچ ترا ناکو باران من تشوه در بوه دیگه. باشه، بل شنبل بیت گوشینیم که ما حرکت کنه یا همان کو. وت پریشان مکن. الله ای نصیب دیگه، مشمه قسمت همیشیه. انشالله که خدا رحم کنه تا این مصیبت نوشه بیم. باش. خداحافظ. اڑے گندے، اچنچو وہد شاہی چہ نادراہجاہ رکتہ، یکے روت، یکے کیت، آئی پس بیار، شی گوشت بیار، آئی زر بیار۔ واجہ شمبلی روچ در اتکہ۔ اے ٹپریں شمبل ءَ ہمے روچانی واسطہ وتا تیار کتہ۔ ہاں کلی؟ ہنچوش۔ مرچی شمبلی روچیں واجہ۔ منی ہیالا شان وت ای تصادفش اڈ کتہ۔ شما چیے گوشے؟ چی؟ چی گوشے تہ؟ من کنگل آیاں۔ من زاناں ای مردمان گوئی کنگلا چیے کہ نکننت۔ شمبل نوٹوپ دیم داتہ، برو شاہی بزیر ببارتیں۔ بلے کمبہتی نوٹوپ سادگی۔ شما وت زانیت۔ شمبل ہم ٹگ و سیہ بی۔ ماشینی گوشتہ شان گوری بجن، ٹوکری بجن تو کہ من پہ ہمی بابتا ہم دیہی گروں، ہم مردمان ملام کنوں، ہم پنڈ و ہندی کنوں۔ الم بزان شمبل فلم لیب کن۔ ای گزارشگری زر، ای لیبجاہ زر، ای مچ و ڈگاراں، چوکانی معلمی، ماتی پیٹی داری پر شہ زر و طلاہیں۔ گڑا گریب شاہی شیب چوب کن پہ زر واسطہ۔ الم شی راست گوشیت۔ منی خیالا یک گنڈے شمبلی سر دور دیں، آئی مالیات بگی تو ٹیکس کیتے۔ ہاں کلی؟ کار مبیت۔ شما تیارے؟ چکی نی۔ واکی؟ اڑے تو برو یار جانی گورا واکی کن۔ نو واجہ، ای مرد بیئے تو شاہی بگوشی کہ برے من تو راست کی دواجا برے گردے۔ منتوار۔ نو واجہ شی ہم برو دگہ سادگی بکنتے۔ تو جوست پرس منتوار۔ جوست و پرس ہم مکن تو نورس ہم ما میاری برو۔ ہمشین کہ دگہ حاجت را تصادف پیش کرد۔ نو تو مہندس منتوار۔ حاجی بدے۔ اچھا۔ نو واجہ ہمشت کہ ما دگہ چون درو بستری بوتگی۔ ایران شہری دواجہ و چی ہو۔ خدا شما را سلامت بکن۔ واجہ ما یاتن شما گندکا بیان بیمارستان ما را مشکل بوتا و یک کم گرفتاری بوتا نبوتا یاتن الان شما گندکا قربان۔ خدا شما را ہمین کم کہ ہتی ما را گندی پہ ما بسین۔ واجہ ما ہمین چو شما منتوارین و شما چہ خاش یاتگی و مار شاہی و گندک کت ندرو۔ ہمین کہ ما، یعنی من چہ وتی نیمگا منتواری کنوں چہ شما۔ سلامت باش۔ شما بزرگوار۔ دیر ترے ہم واجہ ما شما را ندیستہ۔ شما بزرگوار۔ می چمان روشن تا۔ ناکوری ہمے نوٹوپکا منی پت برتہ تصادف داتہ۔ بی بی ہم یہ ہبرش کتہ، سکتہ کتہ، سری پہ نادراجا کپتہ۔ دوری جان، من ندروں نوتوپ کئے نورز گل؟ ہچ کہ ماسی جان، شمے پیروز آبادی ورنانے، ہچ کہ نیے۔ لال شاہی چونے؟ زبرے، چوڑے، گہترے ہنو؟ شکر گہتر بوتو۔ منی مات درد یک کشی سک من توریت۔ منی مات بیچارہ ہیر چہ دنیا ندی، ہم پہ ما پتیت ہم ماتیت۔ گوں می کارا مریضیں کپتہ نادراہیں۔ اللہ تئی ماتا شفا بدہ۔ انشاءاللہ ما دعا کن اللہ تئی مات پہ ہمے زوتیاں سالم ببیت۔ انشاءاللہ خیر۔ یا اللہ۔ شمبل جان، تئی مات کجا؟ من ما چون بگوشوں؟ شمبل جان، تی خانم کجیں؟ تی زہگ کجیں؟ آ موقع نورس بر من عکسی دیم the, من زہگا چارتی، الان می جند یارتون زہگا گندی۔ زانے کجا آں؟ ہمدا تا مول وارد شاں۔ بلے مروچی چونکا بگوشوں؟ بی بی زانے چیزے؟ اگاں آ بی بی و مروارے دگہ ادا بیتینا سک وش۔ واجہ مرواری تا نیلیتیں، زانے پچے؟ دوری، زانے ماسی جان دادا، نہ کہ شاہی ماس کہ ہمو کہ نادرا ات، ناکو باران چست بو یا برتی وتی گسا۔ مرواری دام شتا چست و یه رب کنتیں۔ اگه بزانتیں شما یاتگید، الم یه شما را سری جنتیں۔ خدا۔ راست گوشی۔ بزان شما یاتگی، الم آیا۔ سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهدین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 50001377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با آینده را امروز ببینید. بزرگترین مگا استور کاشی و سرامیک در چابهار. عرضه کننده محصولات ایفا سرام. انواع هود، گاز، سینک و شیرآلات. چابهار، خیابان امام رحمت الله علیه، بعد از میدان فرمانداری، فروشگاه کاشی و سرامیک ایفا. تلفن تماس: 054 35 33 50 30. شعبه 2، نیکشهر، بولوار آزادی. ایفا سرام چابهار، ملک رئیسی. به گوش باشید، به گوش باشید، در انتظار یک اتفاق خوب باشید. لذت بخش، زیبا، سرشار از آرامش و آسودگی. یک اتفاق در همین نزدیکی هاست. منتظر ما باشید. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس: 33 41 89 99. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کننده انواع دکوریجات و لوازم کادویی. خاطره یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهر بازی پارک لاله، بالاتر از جانبازان 26. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضه انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضه با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبه دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبه مرکزی: زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبه چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. شرکت محصولات غذایی شهدین، تولید کننده رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی میشه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. شان چه کار و چه گپه؟ ناکو جان، شری سرا مردم گپ جن. منی گپا ناحقیه نه؟ هنو منی ما نادراهی حق منی لوگا ببیته. مروارید منی لوگ بانوکه حق منی لوگا ببی. من به سنبالو ناکو جان، چی گوشه تو؟ تو سنبالو کیه؟ آن جاگہ ہنی مرواردی کہ ماتگا باش۔ برو پچ دا۔ برو، ما پیسری زحمت باز تی۔ برو۔ چا ناکو بارا۔ تو گوشے کہ بلکہ من نزانو، من شر زانو شان کئی گپانہ، شان تئی گپانہ، شان ہچ بر مرواریدی گپان نہ۔ مرواریدی گپ نہ نا؟ مروارید، مروارید۔ تو شمبل گون روے یا نا؟ نہ، ہچ بر۔ اشکتے نا؟ مروارید، تو منی گونا نیائے؟ من چی اشکت؟ شان تئی گپ اتاں؟ ہاں، شان منی گپ انت، من گون تو نیایاں۔ منی پت، بدی چوکت با، من دیگه پشی چوک داشت نکنم۔ بیا بدی چوکیه۔ بیا، بیا ایتی شر چوک، بزیر۔ امل جان، امل جان، امل جان، من چوک، من چوک کجا، من چوک کجا، امل جان، امل جان۔ اگہ شما شاہی کار کرت نکنین، ما وت حاضروں۔ نہ واجہ، ما اگہ وتی کاران مکنم، بلے ما حاضروں۔ شاہی کار مزنی میل و شی دلجم بی، شی حق کہ شمبل شاہی مروچ ماشا وتی پہ شمبل شاہی وتی حق ادا بکنین۔ واجہ، من رفت و زمینان چیز میزی بچنم بروں، شاہی لوگان شاہی زہگان بدوں۔ آکو من چاہی بور برو۔ تو نہ گوشت من ہنی دپے دروں؟ نہ گوشت؟ جنت۔ ما گوشی کہ مجا۔ ما پہ گندنے دی روگ تے۔ او گارے واجہ کا۔ شیگا ما کشو لاتا۔ گوہرام، اینکہ جیر پیر مکن۔ چو گجا دست بندے۔ یاگ نیاگی حکمت ہستے۔ حکمت ہمشی کہ شما میران لوگ مرے۔ میران بباجینی۔ مگہ تو مروچا بابا طالبی نے؟ آ سالونک تے۔ بچہ تو کجا بوتا ہے؟ ہاں؟ گوہرام۔ بلے تو بل نہ، تو بل ما ہبر کنو۔ ما ترگو من چوکا مجا۔ دوداؤک، ہن اگہ نجنت، ہون ہون ریچ بے۔ دیوان تا چارگ نہ بے۔ زو کنی نا؟ زو کنی رینو؟ زو کنی؟ وطن تی۔ الو، میران جان، تو ئے؟ شہر لالے۔ زو کنو۔ دیر بو۔ ما تر راہ تے، ولی من لوٹتن بیا نبو۔ بونتا۔ ہوبے لالے جان۔ ہاں نادرو، ہوبے۔ واللہ بہ خدا قسم ما وت منتگ ماسی جان۔ ہرچی من فکر کنی، سیل کنی، گندی نبیت۔ چون یک مدتی بیایت خوش، تا شاہی ہم درا بیت۔ خوش بیایت، شاید شما را خوش دوست بیت، ہمودنم نندت۔ نبی گوہر جان، پچے کہ زہگانی درس و مشق ہمدانه۔ بعد ہم شاہی پگ ہست و نیست ہمدان ہشتہ۔ شاہی ہم کہ بے وتی ماسو آدگہ براسا نبیت۔ ہنم کہ گندیت، ما یاتگ ادا نشتگیں۔ شمبل ہم وتی جندے گسا آمد۔ پہ وتی معنا سر یک دروی چہ یه ما را یک سر یه جا۔ نوراز جان، خدا خیر کن پہ تو ماسی۔ بیشک۔ شمبل چی؟ شمبل کجا کار کن؟ نتوانت ای چونی وقتی شما خرجی ها بدنت۔ شمبل؟ شمبل یه ما را در آورده۔ شمبل هنو باشه گشنگی یا من میریته، خدا وت رحم کرده شانس۔ نوراز جان، مگه شمبل کار نکن؟ کار؟ شمبل؟ ها ماسی جان، کار کن، چوشین کار۔ کار بیکاران۔ الله جان ایشرا جور کده فقط پہ کار خرابی ها۔ یکی باید بیت کار خرابی آنا جور کنته۔ چه سر ثواب ہما شاہی منی مرد و آ پیرزالن کہ شی جن و زگ ہنو لاپش سیره۔ پیسرتے شی شاہی تصادفان شی یک شعری شی پاک کرتی کہ ای ناکو باران بزگ موبایل دستا گپت و برتی ہنگتی نیارته۔ آ پیرزال بزگم کت بیمارستان سکته ای کرتی۔ خدا جان، ایشرا پہ من گیبت حساب مکن، ما بندہ گناہکاری ہاں، ولی باریں شان آخر عاقبت بہ کجا برسیته؟ شان جایی سر نبوا۔ مروارید مگه معلمی نه نوراز؟ اوان زنده حال چونه؟ معلمی، ولی چونه معلمی؟ شی حق و تدریسیانه۔ چیه گوشنتش؟ روچ مزد۔ روچی که کار کنن پولش دوان، روچی که کار مکنن هیچ کسا په هیچی۔ من یگین پول ورگ داری، حرامه۔ شانی جنده لاپ گویی پولا سیر نبیته۔ بعد لوٹن ما هم خرجی دوانته۔ گویی حالی که شاهی دارید۔ آ شمبل گنده، وت گومی خبرنگاری و چیه گوشنتی، آدگه لبجا و شان وت سرگرمی کرته، انکہ پدے ای کاران گپتہ تی، آ پیرزال بزگ جوش جا، جوش جا، آخر آئی سکتے کت بیمارستان کپت۔ یہ گوہار جان، یہ مئے زند و حال۔ چی بگوشی مردم؟ دودا، تو چونکا کو؟ تو تئی پت گپ زرت یا کہ من تو گوما گند و نند بکنے؟ چونکا؟ تو تئی پت گپ زرت یا کہ من تو گوما گند و نند بکنے؟ او، نہ، اوڑے نیمونہ کیوں ہا؟ وتون در برائیں دیسری۔ او نہ، آ رندی من یہ نیمون یارو وت در برائیں۔ بلے من مرچی نیمون یا باندا نیمون یا پوش چطور بکنم، مزار جان۔ من زانوں، من پت تو ہم بجا یار شہر۔ آہر من پت وتی ہبران سران کن۔ من مانت من جیل کن، من موچ پاد کن، من بہم دور دن۔ ہمیشہ کہ من گوشوں کہ من مانت ہانو چطور بکن۔ من گوشوں بس یکی گپ بزیر بس۔ کئے گا؟ کئے گا؟ شامبلے گا؟ نہ، اڑے جگر دلے گپاں بزیر۔ چوشیں جاگاں شرتریں گپ شے کہ مارا دل گپاں بزیر۔ شاعر چی شی؟ شی دل بے میارو، دل بے گناہ، اڑے دل بیمارا، دل کے یکتائے، دل بے میارو۔ استاد دودا، می تمرین ہلاس بو۔ ہنو چون کنی؟ ہنو چون کنی؟ ہنو وتی دلے گپان گوش داری نادرو۔ بچکاں، چہ ہنی بعد وتی دلے گپان گوش داری۔ دلے گپاں بزیری؟ چوکاں چے گنوک کنے؟ پرچے بر کنے؟ دلے گپاں بزیری، دلے گپاں بزیری۔ پادا گون بی برتا ہمرین دے، پادا، پادا۔ گون بی، گون بی، ما شر پادا۔ دلے گپاں بزیری۔ اڑے دل بے میارو، دل بے گناہ، اڑے دل بیمارا، دل کے یکتائے۔ نورس ہمی گپان جت تو پہ وتی گوش اشکت۔ من گوشوں حق نہ ات کہ نورس پہ سماس یاتگن چوشیں گپ بجنت و مار سبک بکنت۔ من اے گپا نجت کہ تو پریشان بئے یا چہ نورس پدرد بئے۔ من لازم دیست کہ تر بگوشوں یک راہ درگیجے، یک کار بکنے۔ تا وہدے کہ شاہ گوجن چوکی دانے، نتونی بدارینش۔ بلا نسبت دور ساعت دیم شہرت مبے۔ من چے بکنوں؟ من چے بکنوں؟ پہ تئی دل من چے بکنوں؟ نورس ہم حق ہے کہ من سبک بکن، من ایر بجنتے۔ چی حقی ہے نورس؟ حقی ہمشی انت کہ من غورترین براتون نتونم کہ شاہی بدارم۔ شاہی ساعتی کپتہ، من متونم کہ دور و جایگہ بدارم، ہے خاک تہ سر من بی۔ من ہمشی گوشوں۔ ہنی تو لوٹے چی بکنے؟ چی بکنم؟ ہرچی ٹوٹل جنو نزان چی بکنم۔ نزانوں کہ یک چیزی من دل گوشی پادا تو تو نے، من نتونی یک کار تئی شہر درگیجو، من چی کنم؟ اللہ جان ترا مدد کن بے شک۔ شمبل، آ وتی پیشگیں کاراں لیب جا خبرنگاری چون کنے؟ آ، تو کجا فکر کنے؟ بابا، لیب جا دودا مزار نتونم بدارم۔ ای چار رو حال من پہ شاہی یک کاری کو۔ یک کاری در بگیجو کہ ہمے چار روچ بگوازین، رند شرترین کاری من درگیجو۔ باور کن۔ شر، ہنی برو پہ لوگا سامان چیز بگر بیا، مردم کسی سریکہ تے دوار یک چیز ببیت۔ ہچی نہ؟ نہ، پہ چیزا ہلاس بوتگے۔ تو وت پریشان مکن۔ شر الم۔ صبر کن، کجا؟ ہاں مروارے۔ کارتن دگہ۔ شمبل، چونت بو؟ بزرگ دگہ۔ ہمشی گوشن دگہ۔ ہنو من تی کارت برون خرید کنم۔ شی پہ ما آپ آبروی، من مردینی کجا؟ مروچی من تن صحیح نہ، باند شاہین، نورسن، درست منی حال صحیح نہ با۔ اوہو، تو دگہ ہمشی ہمینچو مزن بکن۔ بزوری برو دگہ۔ یعنی شی مزن نہ؟ نہ، برو سامان بگر بیا۔ بچہ من ترا چیزی گوشم۔ واجہ من سر و دیا کہ بکپتیں، من بگپتیں کہ چکو تو کارمندی مبتیں۔ حالا ہمی چارکرانی کہ تو گرہ کمی۔ گڑا من چون کو، من نش گوش نکو، من نش بمرو ہمدا، من چون کو؟ ہنو و چون نہ انت۔ خدا ہم ٹوہیں خدائے، آ چیز کہ خدا دیستہ، بندہ ندیستہ۔ ہمینچو کہ تر اے زانگ ہست پہ من دنیایی۔ تئی درستیں حیال راہ و رہبند شر انت شمبل جان۔ الم خدا جانم تئی حیالا گون انت۔ ہے مروارد جان، پہ خدای کاراں باور کہ من شکی نیست۔ بزوری برو، سامان بگر، خدا درستیں کاران حیر کنت۔ آدی منی دل وش بی کہ تو من چہ وت بزان و دورا حساب مکنے۔ منی کار و زر کئیگ انت، ہاں؟ منیگ انت، تئیگ انت۔ حالا بیا تی پہ صحیح بیا پد دی بارتے۔ بلے من یک گپے باید انت نورس بجنوں۔ نہ، نہ، بچار نورس ہچ چیز نگوشے۔ نہ، ای بابت کہ نہ، دگہ گپے۔ واشے۔ نورس۔ ہاں۔ بیا دمانی۔ ہاں شمبل، چیے؟ نورس، ترم توار کو، بگوشم کلیدان شمے دواران بدا۔ مئے گسے کلیدانا؟ شمے گسے کلیدانا بدا منا۔ پچی؟ ہر بر من یہتون یا چیز سر گو تو شو پچی؟ پہ ہمیش کہ بچش یہ بزان کہ شاہی تپروش و پروشن مئے لوگان شما ہمدانی۔ من گو کلیدان بدہ من، من روش می اسباب وسایلان یارم۔ تو یا بیا برے۔ نہ شمبل، نہ لوٹیت۔ ما بس سر جندے گس و جاہ گہترن۔ چو مرن، چو مارن سر جندے جاہ بہ گہترن۔ شاہی من چیه؟ شاہی من برات یا نہ؟ من ہمیں جوست ترک، شاہی من برا ہے یا نہ؟ خب ہان۔ تو ہم علم ببے کہ تو منی دینی دنیای گوہارے۔ شگ علمے؟ دیدگ و دوری من چیه با؟ منی گوہار زہت و برا زہت با۔ پادش اش من چما۔ حقش بہ من گردنه۔ من نیلون دیدگ و دوری دل پہ چیزے حقیر ببی نورس۔ خب زانی۔ زانه دیگه هیچ۔ کلیدان بده، شما ہمے لوگای۔ واہ۔ من گوشوں، بلکہ تو ہم رند چہ شاہی تصادفا ادا چیر ئے؟ من چہ ہچ کسا چیر نہ ہوں۔ من چہ وتا چیر ہوں۔ من سوب بیتوں کہ شاہی چو پروشت پروش بیت۔ آئی ماتاں چو ہر پہل بہ بیت بکپیت دنیگا نادراہیں بیچارہ۔ ای درو منی میار انت، درو۔ من وتا مزمت لیکگا ہوں۔ کس میاری نہ پرے واسطہ۔ زن تو ہاں چوش لوٹی؟ قسمت۔ چہ گپا؟ قسمت چی؟ کئی بھاگ بٹاگیں قسمت؟ اگہ من شاہی چہ وابا پاد مہ کتیں، راسکا مہ برتیں، یہ ڈولا نہ۔ من میاری گوں، من چہ گوشاں میاری گوں۔ تو وابو جان میاری مہ وت۔ بیل من ترا دل جم کنوں، نوٹوب جان۔ من وت گوں کماش و اسپریشان رپتوں شاہی چارگاں۔ ہچ کت اتئی نامی نگے۔ تئی کاپا ہم اتا گپی نت۔ تئی دیوان جان ہچ کہ تئی میاریگ نکو۔ بس دیگہ۔ ہنی دے نشتے و سرکا جنے ٹویٹر۔ ہنی برو وتا ہورپ ترین، برو ود شاہی کاران بکن، وتا شیرکین کن۔ زانے؟ ادا ہوشکا نشتے گیابانے تا یک بزگی عذابی رم نیلے وتا آنلاین کن، گرم داریتے، رندا بدبخت ہم چہ گوہر مری، ہنو بیا ہوئینی ہم ہوپتیں تی گردنے۔ زانے، یہ جوان، یہ دور زمانگے ٹیر رکان ورنایاں، جان دراہینش منی ندروں۔ پہکان نادراہ۔ مارا ہدا بچارے تو جان درا بوتیں۔ منی ہمسروگاں پہک معتاد بوتاں واللہ۔ نزانو وابو، نزانو۔ بچہ تا ہمدا چہ سارتی سکار مبے کہ منا گیشتر میارباری ہاٹیگ ماننے۔ سارتی مارتیان بیل۔ برین ندروں۔ برین تر براں ملکا۔ چیا ادا چیرے؟ بدبختیں بزگ، ہمد چہ شودا مرے۔ برے، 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 شود ترا کشی، تو مزن لاپی، برو۔ رو رادگ گر، من یو ٹول کتب زوروں بیا ندروں۔ شاباش شمبل۔ ہمشی کہ شاہی سامانان دیارتہ پانگ وت داشتہ، شی براتی واجہی کاری کہ تو کتہ، ہر کس کہ واک نکن۔ پیرینا ہم دروگ نبستہ، گوشتگ ہر دستے کہ بپرشی، مہ وتی گوٹی ترنجن۔ کوہنڈانی جاہ سر دلیں۔ تو اگہ نوکی زانتہ شاہ دور جان، ہاں، ما دیر زانتہ وت سنگتہ۔ ای شمبلی بہا بدل حرامیں۔ وڑے شیگی مٹ ما جہان نیستیں۔ بلے پیا شرطی۔ اگہ مار تہنکا میلی۔ شمبل؟ چی گوشی شما؟ شمبل چی مردی نہ کہ مار تہنا بیلو۔ زن شمبل گوشتگ شمارا تہنکا ہیلون ریو؟ نہ، بلے ہمشی کہ چو دگہ پیمیں مردم پریشان ایں۔ اپہ مانی بستہ کہ من رو کارے سرا۔ آ تہنکا مار نہ لوٹی با۔ تو چیے گوشے؟ آئی بل رو کار کن، آئی برات ہمشی کپتہ نادراہ متے نپاد۔ آئی درستیں کاران سرمستر کماش نہ کہ ترا ببا سر کار بکنت۔ دودا۔ چون نہ شاہدور جان، چون نہ۔ شمبل جان زان چطورے؟ وش نہیں بی تو زندگی، شر نہیں مرچاں نندگی۔ ارڈے ابوڑے، ارڈے ابوڑے، ارڈے۔ بیا منی بالی کپوت، بر منی حالاں بدے۔ چپ! کاگدی۔ ٹوہتر بی؟ من شمار ہمی جوست کن، شما ٹوہتر اشی بی؟ چپورتا۔ اڑے شمبل، ہاں چوشے، سنگتی ہاں چوشے، توی کنے؟ اللہ، شمبل گڑا ما چون بکنے، کجا برے ما؟ الو، سلام واجہ۔ جوڑے ڈڈے؟ وش ندروں۔ شما وشی؟ گوشن دپتوار جانہ، من و شمبل۔ سالم بہ سلامت بہ۔ واجہ یک بری شما من پہ کاری لبز داتگ ندروں۔ ہاں۔ من مروچی یاں جست پرسی کنوں۔ شمبل، ما تئی درائیں گزارش چارتگاں۔ منا تئی ہمے سول و سلاہ والا گزارش سک لگتا۔ من گوشاں کہ اے کارے رندا یل مکن، چیا کہ سک شوقی کارے اور مارا سک پسند بیت شمبل۔ استاد منتوار شمی دل من بندی گوشاں کہ تو ادا یاتکگے گزارش گرگا نا؟ نا، کار واسطہ۔ من گوشاں کہ تئی دوربین ہمے کش و گور ایں کہ چیا کہ تئی جست ناحق نہ شمبل۔ دوربین نہ استاد۔ من گوشاں کہ مشمی ملک بازیں درد ہستنت کہ پیش دارنگ نہ باں، بازیں مشکلی ہستاں۔ بلے من کار ما واسطہ تئی کار سک پسند بیتے، چیا کہ مارا تئی کار سک پسند بیتے، تو مئی مشکلان پیش دارنے۔ مشمی ملک توکا انچیں دود و ربیدگ ہستن کہ دنیا توکا گندگ نہ بن شمبل۔ ادا دگہ کئے ہست تو منا بگو شان پیش دارنی؟ تہنا کس کہ شان پیش دارنی شمبل تو ئے، دگہ ادا کس نی شان پیش بدارنی شمبل جان۔ تو گور کو کہ من تنی ساعت تو باور نکنے ہچ کس پہ کار رو نجت۔ بلے دگہ زانن تو منی پارٹی سنگت ئے۔ تی کار چی ایں حالا؟ کار مچ ایں۔ منا سنگتے ءَ سئے بلڈنگ وتی واسطہ بستگی۔ پت، مات، برات، گوار، چک، درو یک جاگہ ایں، درو لاپ ورگ ءَ ہمے گازیل کشی ءَ گوں۔ گازیل کشی؟ ہو، گازیل کشی۔ تو زانے گازیل کشی چی ئے، چیچو زر ریما؟ روئے؟ چون ات بگوشین روگ کہ حالا کجے شی؟ کئے؟ ہم تی سنگت، ہم گازل کش۔ دیم کیسگا نئے، کش کیسگا بچار نے۔ نہ گورکاک تر ہر چی کہ ما بگوشن تو ہنچو چپورتی بکن۔ ہر چی ما ترشن تو یک حبری در بیار۔ شمبل، سئے روچے مرد منت ما گپتگاں، تئیگی راضی کتا کہ ترا ببارت گوں۔ کئے شی؟ تو شر ہم زانے، انی کئیت ایں۔ کمبرے نا۔ کمبر؟ سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهدین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 501377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 3341 8999. صبحونه مربای کدکنوی شهدین. شیشه‌های زیبا و هویجای شیرین. نهار خوشمزه با رب شهدین. به به. عصرونه کمپوت گیلاس شهدین. شام خوراک لوبیا، خوراک بادمجون. آخ جون. سلیقه ما رو خوب می‌دونه شهدین. شهدین خوش رنگ و خوش طعم و مزه، همیشه آماده، همیشه تازه. تو سفره ماست شهدین. شهد زندگی با شهدین. شهدین بدون مواد نگهدارنده.